اے تساں تکنے پے او پائپ۔ اے کوئی معمولی پائپ نہیں ہے، اس نی لینتھ تکنے جاؤ تساں۔ اے کنکریٹ پمپ تساں تکنے پے او، اسلام گڑھ آلی سائیڈ اپر فکس ہوئی گیا ہوا ہے، اور کنکریٹ جیڑی پیسی نا، او پیسی جناب میرپور آلی سائیڈ اپر۔ اے تساں او ہول تکنے پے او، جس نے وچوں جیڑا پانی جیڑا او باہر آیا، جیڑی ویڈیو تساں تکی سی، بہت زیادہ وائرل ہوئی سی۔ اس نے اوپر جیڑا چھت کونی سی، اے بالکل اوپن ہے، اور بارشاں کتنے سالاں ہوئیاں نے اور پانی جیڑا اس نے اندر بھرن ہویا سی۔ اے تکو جناب، ٹاپ نا جالا۔ اس کی میں بالکل کولو ویو کروائی رہیا کہ اگر میں اس طرح کھلتیا پتہ کتھا واں۔ اے تکو، پھٹے نے پلے اپر۔ اسلام گڑھ آلی سائیڈ نا جیڑا پلر ہے، اس نی سائیڈاں اپر وی جیڑا ہے نا، او گو بننا سٹارٹ ہوئی چکی ہے۔ اور اے گو جیڑی ہے، اے مکمل بنسی بالکل جتنا جناب اے پلر ہائٹ ہے جتنی، اے اتھے اینڈ اپر۔ اور پھر جناب اس نے اندر جیڑا اس ڈرلنگ جیڑی ہے نا، او شروع ہوسی۔ اور بیس آلی جیڑی ڈرلنگ ہے، او تقریباً مکمل ہونے آلی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اج 12 تاریخ ہے اپریل نی اور سیٹرڈے ہے نا جناب، اج ایک خوبصورت جا دن۔ اور میں موجود ہاں اس لے رٹھوعہ ہریام برج میرپور اپر، اور اج نی جناب جیڑی تازہ ترین صورتحال ہے، او تساں نال شیئر کرساں۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو، تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی جناب، الحمدللہ میں پہنچی آیا رٹھوعہ ہریام برج پر، اور اج نی تساں کی میں تازہ ترین اگر اپڈیٹ دیاں نا، تے سامنے تساں تکنے پے او کہ جیڑا ٹاپ جالا نا، او مکمل ہونے نے جیڑا نا، او قریب ہے۔ جیڑے اتھے نے انچارج ہن، انہاں نال ماڑی گل ہوئی ہے، انہاں آخیا جی کہ اساں اک دن جیڑا نا، او مزید منگیا ہوا ہے کہ کل نا دن وی جیڑا اساں کی دیو، کیونکہ اجے تک کافی کم جیڑا نا اس نا او رہنا وے۔ اس بیڈ کی جیڑا ہے نا فائنل ٹچ دینے واسطے اور اس کی جیڑا نا پلر نال وی کنیکٹ کرنے واسطے اجے کافی ٹائم جیڑا نا او چاہینا۔ تے تکنے آں کہ جیڑا نا کلے تک جیڑا اے اللہ کرے فائنل ہوئی جائے، تے پھر انشاءاللہ اس نا جیڑا نیکسٹ پروسیس ہے او کنکریٹ آلا ہوسی۔ تے اس نے وچ میں تساں کی اگے جلی کے دسنا واں کہ کنکریٹ جیڑی ہے نا اس دفعہ اس نے اندر کنکریٹ جیڑی ہے نا او کس طرح پاسن، جس طرح لاسٹ ٹائم تساں کی دسیا سی کہ اسلام گڑھ آلی سائیڈ اپروں گڈیاں اچھنیاں سن، اس طرح میرپور آلے پلانٹ اپروں وی گڈیاں چلنیاں سن، تے ٹوٹل اٹھ گڈیاں لگیاں سن۔ تے اس دفعہ جیڑا نا تھوڑا جا ڈفرنٹ پروسیس ہوسی، جیڑا اس نے اندر کنکریٹ بھرنے نا، اگے جلی کے تساں کی میں ولاگ وچ او وی دسنا ساں، کمپلیٹ ولاگ تکنا میں۔ اچھا، میں تساں کی ہن نا تھوڑے ڈفرنٹ اینگل اپروں تساں کی میں ویو کروانا، تاکہ تساں واضح تکی سکو کہ ٹاپ آلا سریا جیڑا وے، او کس طرح پیا وے۔ سریا جیڑا وے، او کنٹینیو آئی رہیا وے، اور کوئی آپشن کوئی نہیں، تکی سکنے اساں کہ سریے نے اپر چلی کے تے کتنا ہیوی ویٹ سریا جیڑا او چائی کے آننے پے۔ اے تکو جناب، ٹاپ نا جالا۔ اس کی میں بالکل کولو ویو کروائی رہیا کہ اگر میں اس طرح کھلتیا پتہ کتھا واں۔ اے تکو، پھٹے نے پلے اپر۔ جتنی شٹرنگ ہوئی ہے نا، اس سے لیول پر جس طرح اس نی بیس نا جالا سی نا، اسے طرح اس نے ٹاپ نا جالا وی بس آخری مراحل وچ ہے۔ جی جناب، اے تساں او ہول تکنے پے ہو، جس نے وچوں جڑا نا اے پانی جڑا او باہر آیا۔ جڑی ویڈیو تساں تکی سی، بہت زیادہ وائرل ہوئی سی، اس جگہ تو جڑا نا او ہول کیتا سی اور اے جڑا پلر نے اندر پانی سی نا، او باہر آیا، کیاں کہ اے پلر جڑا اس نے اوپر جڑا چھت کونی سی، اے بالکل اوپن ہے اور بارشاں کتنے سالاں ہوئیاں نے اور پانی جڑا اس نے اندر بھرن ہویا سی، تے اس وجہ تو جڑا نا اس جگہ تو اس کی ہول کیتا اور اے بارش نا پانی اس نے اندروں جڑا او باہر کڈیا۔ اے تساں تکنے پے ہو پائپ، اور اے کوئی معمولی پائپ نہیں ہے۔ اس پائپ نا جڑا راز ہے، او تساں کی دساں نا اگر، تے اس نی تکنے جاؤ، اس نی لینتھ تکنے جاؤ تساں۔ او اتھا سٹاپ ہویا، مڑی کے اتھا وی جناب اس نے پر وزن رکھیا، اور ایک اتھا جائی کے ٹچ ہوئی رہیا اسلام گڑھ آلی سائیڈ پر۔ تے اچھو ہن اگے جلنے آں، تساں کی اس پائپ نا جڑا نا مکمل راز دساں۔ میرپور آلی سائیڈ اپروں تساں کی میں پہلے وزٹ کروایا ہوا ہے، تساں تکیا کہ کم جڑا ہے نا او کس سچویشن وچ ہے، اور تساں کی میں اے وی دسیا کہ جڑے اتھے نے نمائندے نے، جنہاں نا ہولڈ ہے، اے سریے نا کم جڑا نا کمپلیٹ کروان لگے نے۔ انہاں آخیا کہ اساں تے اک دن مانگیا کل نا، لیکن ہے کہ راتی وی تقریباً انہاں پوری کم کیتا ہوا ہے۔ تے چانس یہی ہے کہ اج نا دن جڑا ہے نا او مکمل لگسی، اور کل ہوئی سکنا ہے کہ کسے ٹائم میں مکمل ہوئے۔ ویسے جڑا کنکریٹ نا ٹائم انہاں منگیا، او پرسوں صبح انشاءاللہ سٹارٹ ہوسی۔ تے اچھو ہن تساں کی میں لئی کے جلنا واں اسلام گڑھ آلی سائیڈ اپر، اور جڑا میں تساں کی دسیا سی نا کہ کنکریٹ آلا جڑا پروسیس ہے، او اس دفعہ تھوڑا جہا ڈفرنٹ ہے۔ تے اس نی میں تساں کی ڈیٹیل دینا واں کہ اس دفعہ جڑا کنکریٹ آلا پروسیس ہے، او تھوڑا جہا لاسٹ ٹائم کولوں ڈفرنٹ کس طرح ہے۔ ایک وزن جا پیا، او اس وجہ تو کہ جڑا پمپ ہے نا، اس نے جڑا کنکریٹ چلنی ہے نا، تے اس کی جھٹکے جڑے نا، او لگنے نے۔ اس جھٹکے کی جڑا نا کنٹرول کرنے واسطے اس کی جڑا نا تھوڑے تھوڑے وقفے پر جڑا نا اس نے پر وزن رکھنے پیا۔ سامنے وی تساں کی بندے نظر اچھنے پے جڑا کم کرنے، او وی اس نے پر جڑا نا وزن رکھنے پے، تاکہ اے پائپ جڑا نا جھٹکے نی وجہ تو ڈسٹرب نہ ہوئے۔ اے جگہ وے جناب، اتھوں نا، اس جگہ سامنے تساں تکنے پے ہو، اتھا پائپ جڑا نا پایا ہوا ہے، بڑا پائپ ہے، اور اس نے اندروں جڑا نا پانی گزری کے تے اگے جائی رہیا ہے، کیونکہ پانی تے تھوڑا ہوا ہے، باقی اے جتنی جگہ وے نا، اے ساری مٹی پائی کے تے بالکل بند کری چھوڑی ہے۔ تے اس وجہ تو کہ جڑا نا اے پمپ جڑا نا اس سائیڈ لایا ہوا ہے، اور اسلام گڑھ آلی سائیڈ پر جڑا پلانٹ ہوسی نا، اس نیاں مشیناں جڑیاں نا، او جسٹ اتھوں اس کی 2 منٹ وی نہیں لگن لگے، تے جڑا نا کنکریٹ پمپ کول آئی جاسن۔ اسلام گڑھ آلی سائیڈ اپروں جڑیاں کنکریٹ مشیناں نا، او اس پمپ پر اچھسن، اور اتھا جناب نا کنکریٹ جڑی ہے نا، او پاسن، اور اتھوں پمپ نے ذریعے جناب اے کنکریٹ ہے نا جڑی، او پہنچی اسی میرپور آلی سائیڈ پر۔ تے میرپور آلی جڑے سائیڈ جڑا پلانٹ لگیا، او تاں مشیناں ڈائریکٹ اتھا اچھسن۔ اے تساں تکنے پے ہو، اے اس نا جڑا پمپ نا جڑا جھٹکا ہونا نا، اے اس کی جڑا کنٹرول کرنے واسطے اس جگہ چ کنکریٹ تکی سکنے ہو کتنی ہیوی جڑی ہے اس نے اوپر پائی ہے، اور ہوئی سکنا کہ اس نے مڈل وچ وی اے سپورٹ دین، اور بالکل لاسٹ اپر وی تساں کی نظر اچھنا پیا کہ اتھے وی جڑا نا اسے طرح وزن رکھیا، تاکہ جڑا پمپ نا جڑا جھٹکا ہے نا، او اسی گھٹ اچھا پائپ پر، اور تاکہ پائپ جڑا او ڈسٹرب نہ ہوئے۔ اس نی ہن جڑی ہے نا سائیڈاں نی شٹرنگ ہے، او لائی چھوڑی ہے، اور کنکریٹ جڑا بلاک ہے، او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ لاسٹ ٹائم جڑا ہے، او تقریباً 36 تو 40 گھنٹے لگی گئے سن، لیکن او کنکریٹ وی گھٹ سی نسبت اس نے کہ اس دفعہ جڑا نا کنکریٹ او بہت زیادہ بڑے لیول پر ہے۔ باقی جڑا نا اصل ڈیٹیل جیڑی ہے، او وی انشاءاللہ جس لے کنکریٹ پینا سٹارٹ ہوسی، تساں کی دساں کہ جناب کتنی کنکریٹ اس پورے بیڈ نے اندر پیسی۔ اے میں پہنچی آیا اسلام گڑھ آلی سائیڈ اپر، بالکل ٹاپ اپر۔ سامنے تساں کی جیڑا لاسٹ والا پلر ہے، او نظر اچھنا پیا۔ اور اس سائیڈ جیڑا وے، ڈیک بنائی چھوڑیا ہوا ہے، جتھا اوپر کنکریٹ آلیاں گڈیاں اچھسن۔ اور اس نے نال ہی جناب لاسٹ جیڑا کنکریٹ پروسیس اس نے تکیا سی، اور اس نے نال پیپ جیڑے نے او جوائن کری کے، جس طرح کہ میں تساں کی ادھروں ویو کرایا ہوا ہے، اس طرح میں تساں کی ادھروں وی دسنا۔ اے تکو جناب۔ بالکل اینڈ اپر جیڑا نا میرپور آلی سائیڈ اپر۔ اس نا اے فائدہ ہوسی کہ جیڑا گڈیاں ادھر اتنا ٹریول کری کے جانیاں سن، جس طرح لاسٹ ٹائم گئیاں نے اسلام گڑھ تو اگر بائی روڈ جاؤ، تقریباً اتھے اینڈ اپر پہنچنے واسطے نا 1 گھنٹہ چاہینا ہونا سی، کیونکہ گڈی جیڑی ہے او لوڈ ہونی ہے، تے نارمل جیڑا وے اساں ٹریولنگ کرنے آں تقریباً 45، 50 منٹ نی، تے فیر جیڑا برج تو نیچے جیڑا اچھنا پینا، او ٹریولنگ وی ہونی ہے۔ تے اس دفعہ جیڑا نا اس چیزاں نی بچت ہوئی جاسی۔ اور اسلام گڑھ والا پلانٹ جیڑا وے اس نے تقریباً 5 منٹ نے وقفے پر ہے۔ انشاءاللہ اچھنے آلے ولاگ وچ تساں کی او وی میں دساں، اتھوں کتنا ٹریول ہے، او وی انشاءاللہ تساں کی میں دساں۔ تے فی الحال جیڑا وے او اے تساں تکو کہ ٹائم نی جیڑی بچت کرنے واسطے اسلام گڑھ آلی سائیڈ اپروں پلانٹ اپروں جیڑا نا کنکریٹ اچھسی اس سائیڈ، اور ادھروں جناب پائپ نے ذریعے جناب کنکریٹ جاسی میرپور آلی سائیڈ پر۔ اے تساں ویو تکنے پے ہو اسلام گڑھ آلی سائیڈ نا کہ بیس ہے جیڑی، اس نے اندر جیڑا نا ڈرلنگ اجے تک جیڑا او کنٹینیو ہے۔ سائیڈاں نیاں جیڑیاں پائلاں ن او وی اسے طرح اوپن ہی ہیں اجے۔ اے تساں دوسری سائیڈ نا ویو تکنے پے ہو۔ اور جیڑی مین تبدیلی جیڑی اسلام گڑھ آلی سائیڈ پر دوسری آئی رہی ہے نا، او سامنے تساں تکنے پے ہو کہ جیڑا اے پلر ہے نا، اس نی سائیڈاں پر تساں تکیا ہوسی کہ بالکل سمپل سی اجے، اس نے اپر گو جیڑی ہے نا، او نہیں سی بدھی، لیکن ہن جیڑا نا اس نے اپر گو بنن ہونی پئی ہے، تاکہ جس طرح میرپور آلی سائیڈ پر جیڑا نا ڈرلنگ کیتی ہے اس لاسٹ آلے پلر پر، او ادھر اسلام گڑھ آلی سائیڈ پر وی اے ساری گو جیڑی ہے نا، اتھوں سٹارٹ ہوئی ہے اور اے بالکل ٹاپ اپر جاسی۔ اور فیر جیڑے ٹاپ اپر جیڑے سوئی سپورٹاں لگیاں، جس طرح میرپور آلی سائیڈ اپر لائیاں سن نا، ادھروں وی اے لائی چھوڑسن۔ تے فیر مڑی کے اس پورے جیڑا نا پلراں نے اندر جیڑا نا ڈرلنگ وی ہوسی۔ تے اے جناب پروسیس وی شروع ہوئی گیا وے اسلام گڑھ آلی سائیڈ اپر۔ پہلے جیڑا وے نا اس نی بیس نا جیڑا کم سی او کرن لگے سن، او جیڑا وے تقریباً جیڑا نا ڈرلنگ وی ہوئی چکی ہے اور جناب اس کی رف وی کری چھوڑیا وے۔ ہن جناب اس نے اپر جالا رہی گیا۔ اے تساں تکنے پے ہو اسلام گڑھ آلی سائیڈ اپر میں کھلتے آواں۔ اور اے کنکریٹ پمپ ہے جیڑا او فکس ہویا ہوا ہے اسلام گڑھ آلی سائیڈ اپر۔ اور کنکریٹ جیڑی پیسی او میرپور آلی سائیڈ اپر۔ جی جناب، اے سی رٹھوعہ ہریام برج نی اج نی نویں اپڈیٹ۔ تے امید کرنا تساں کی پسند آئی ہوسی۔ اگر تساں کی ویڈیو پسند آئی ہے تے اسی لائک کری چھوڑو۔ اگر ماڑے چینل پر نویں ہو تو پلیز اس چینل کی سبسکرائب کری چھوڑو۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔